دروت درابات شرپمند چاروک گوشداروک، من اسحاق خاموش۔ مرچی پدا منی دیما کتاب انت، حدے گوں پل و ٹیٹک، شی نبشتہ کار انت میر ساگر رحمان، و اے کتاب چاپ و شنگ بوتگ فروری 2025 ءَ چہ انسٹیٹیوٹ آف بلوچی ءَ گوادر ءِ نیمگا۔ مرچی مئے ہشتمی مراگش انت، اے پروگرام ءَ کہ ما شمئے دیما ایشی ءَ شنگ و تالان کنگا ایں۔ مرچی مئے نبشتانک انت، جام درک، چہ ہمے کتاب ءَ ما ایشی ءَ شمئے دیما شنگ و تالان کناں و پدا دیما روان کنیں انچو۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تو ایشی ءَ الما سبسکرائب بکنیں، وتی دوست سنگتاں گوشے شنگ و تالان بکنیں۔ جام درک۔ جام درک ءِ بابت ءَ شعری حوالہ ءَ مئے زانتکاراں بازیں اختلافے داشتگ۔ باز ءِ گوشگ ءِ ردا جام شاعرے نہ بیتگ، بلکیں پہلوانے بیتگ کہ وتی وشگٹی ءِ سوب ءَ مجلساں شعر گوشتگی و ہمے گوشتگیں شعر پدا مردماں پہ جام درک ءَ نامینتگ انت و مشہور کتگ انت۔ و لہتے زانتکارانی ہمے گوشگ انت کہ جام درک نصیر خان ءِ درباری شاعرے بیتگ۔ بہرحال، جام درک بلوچی عہدی شاعری ءِ تاریخ ءَ یک منفرد و توانائیں نامے زانگ بیت۔ جام ءِ آریپیں پت ءِ نام کرمو بیتگ۔ انچو کہ آئی ءِ شعرانی تہا اتکگ، بلوچی عہدی شاعری ءِ تہا جام درک وتی بیان ءَ چہ دیر ءَ پجارگ و زانگ بیت کہ اے توار ہمے کمبہتیگ انت۔ پیری شباگیں بیلوا، من گوں روکیں میلوا، میلوں رکاباں ندن پاکیں، کشاں گوں دو رواں، نوداں پہ سارتی شنزتگ، نوداں گوں من دروہے کتگ، ترانج بستگ و مک بیتگن، گپتش منا من بے دہا، کہ نیلوں مروچی درکا، کرمو ءِ سولیں پسگا۔ رپتش منا گوں ترونگلاں، مینتش رباب گوں چھیڑواں، پاگ گوں حریریں پھیڑواں، نی کہ سمین ءَ بس کتگ نمبی و سارتیں سیلہاں، آسے پریاں بالتگ من کوہ بمپور ءِ سرا، در غیبیں درنگ ءِ بنا، مچ بیتگ انت عرشی پری۔ گڑ گپتگ و چاپاں جنن، درنگاں پری ناز کنن، پیش کپتگوں یکے گراں، پیش کپتگ و پد کنزتاں۔ پیش کپتگوں یکے گراں، پیش کپتگ و پد کنزتاں، عرشی پری بال گپتگاں، بال گپتگ و برز بیتگاں، برز بیتگ و دیر نشتگن، دیر نشتگ و گال اتکگن۔ او اے فقیر دیوانگیں، ما اے ڈیھ ءِ مردم نہ اوں، ما اوں شہیدانی پری۔ آ روچ کہ شہادت بیت تہی، کاروان مقیمی سمبریت، سیری رزین و مہپراں، نندوں تہی من راہسراں، زیروں ترا من بانزلاں، زرد ءِ تلیاں ہاپ دیوں و ڈیلا پہ مسکاپ و مراد۔ ہالو کنت ہو کنگراں، کنگر جڑیں براہندگاں، زپتیں شہادت بیت منا۔ عرشی پری ءِ سیل کناں، جان ءِ گناہاں دیر کناں۔ وش اتنت عہدی دور بلوچانی، تاکدیم 263۔ سربری شعر ءَ مارا جام ءِ ازمی کمال ءِ یک جوانیں رنگے گندگ ءَ آیگ ءَ انت کہ آئی ءَ چو نوکیں رنگے ءَ تراشتگ و دیما آورتگ۔ بلے بیا کہ ہمے نوکی ءَ کہ ما سما کنگ ءَ ایں، اے جام ءَ چہ باز پیشتر ئیگ انت کہ مارا شے مرید ءِ کرا دست کپیت۔ شے ءِ لبزی ترکیب و تمثیل ہم رنگین بیتگ انت۔ جام ءِ کمالے بیتگ کہ جام ءَ ہمے لبزی ترکیب ءَ را گوں بیان ءِ چیر و سری ءَ بند کتگ و شعر ءِ بیان ءَ را ہمک نیمگ ءَ اسکیچ کتگ۔ پہ مثال، پیش کپتگوں یکے گراں، پیش کپتگ و پد کنزتاں۔ نی ادا پد و پیش کنزگ ءِ بیان ءِ زیبائی ءَ گند کہ چے رنگے وتا سہرا کنگا انت۔ پدا ہمے وڑ عرشی پری بال گپتگاں و پدا ہمے بیان گپتگ و دیما برتگی کہ بال گپتگ و برز بیتگاں۔ ہمے رنگا بیان انگت کمے دیما کنزینتگ کہ برز بیتگ و دیر نشتگ انت، دیر نشتگ و گال اتکگ انت۔ دا بیان برتگ و وتی فن ءِ ہما برزی و کمال ءَ سر کتگ۔ اے رنگ چد و پیشتر کارمرز نہ بیتگ۔ جام ءَ پد ہمے بیان مارا کلمتی و بلفتی ءِ جنگ ءِ شعر ءَ ہم دست کپیت۔ اودا کمیت بال انت و مئے عہدی شاعری ءَ کمیت پہ روگ و پہ تچگ ءَ کارمرز بیتگ انت، چو کہ اومر ماں نریان ء تچوکین ء، گوہرام گوں سوگات ء رہوکین ء۔ اگاں بیان ء تہا گیشتر شدتے آرگ بیتیں، گڑا چوش ات، ہر پسینی چو جیوڑی رپتنت یا چوش کہ رپتنت چو گروک و بادا۔ مٹھا خان رند۔ مٹھا خان رند ء بابت ء ہمے گوشگ بیت کہ آ شاہپور نامی ہندے ء نندوکیں مردے بیتا و شاہپور ڈیرہ مراد جمالی نصیر آباد ء یک شہرے۔ نصیر آباد بلوچستان ء قبلہی نیمگ ء کپیت و نصیر آباد ء مزن شہر بزاں ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی گوشگ بیت۔ نصیر آباد سے ٹکراں بہر انت۔ ایشی اندرا چھتر، ڈیرہ مراد جمالی و تمبو نامی شہر کاینت۔ شاہپور چھتر ء بارا کیت۔ مٹھا رند ہمدا رستگ و مزن بیتا۔ طبیعت ء حسابا سکیں عاشقیں مردے ات و ایشی ء گوں یک جتی جنی ء سکیں دلی دوستی یے مان اتکگ۔ شعر ء درشان و سلاست ء کمال رنگے قدرتی داشتگی۔ مٹھا ء بابت ء ہمے گوشگ بیت کہ مٹھا رند مستو کلی و جام درک ء ہمسر بیتگ یا کمی پد و پیش ء زمانگ ء مردے۔ اجکہی گپ اش انت کہ اے شعر من چہ دوران مری ء گپتگ و آئی ء گوشتن ء ردا اے شعر جام سحاک بزاں مسکانی سحاک ئیگ انت۔ شیب احمد مری ء ہم اے شعر ء وتی کتاب بلوچی کوہنی شاعری ء تاکدیم 82 ء سحاک ء نام ء نامینتگ۔ پدا سردار خان گیشکوری ء وتی کتاب لٹریری ہسٹری آف بلوچیز ء تہا 123 ء ہمے شعر ء مٹھا رند ء گوشیت۔ سعید مزاری ء گوشگ ء ردا اے شعر مٹھا رند ئیگ انت۔ بازیں سنگتانی گوشگ ء ردا مٹھا رندے نہ بیتگ، بلکیں جکرانی بیتگ۔ واللہ عالم۔ شپ زمستانی جیہراں بندیت، جنت گروکے ماں ہلکہے دیریں، یا نکیہنت یا تنگ دپیں گاج انت، زیک کہ من جاڑانی شما کاتکاں، بارے ہاؤ و ہاسکلو دیتیں۔ دست من تیردان ء جتیں جلدی، دردپ ء دستیں کہ کڑو اتکا، گر کتا چماں جیہری نوداں، زرت منا پیراں ہملیگاں۔ کندگ و لیباں در حدیثیگاں، شپ منا سال بنت زمستانی، روچ منا پریں نوک سراں کوشتن۔ نندگاں سارتیں سانہاں بلاں، آپا شاہ ہوچ ء کولگاں، زیراں اشت من دیوان کڑو بیتاں۔ اشت من دیوان و کڑو بیتاں، شہپرے سیداں لوٹتا دعائے، لہر من لوگے نندگا نیلنت، بیار وتی مل ء سنلاں شوندے، یل بکن زمزیلاں رچوکیناں۔ زیناں من بیلی مدواں بنداں، تنگاں من یاری نہمتے چکاں، چکگا تنگانی کڑو ڈکن، سنڑی گوازینتیں سوادانی، منت انت گوں تو بیان بازیں، کور ء ناڑی ء یک شپے گوازینت۔ جاگہے کاتکاں ہاپ و ہاپ دار انت، جاگہے کاتکاں ال و ننگار انت، جاگہے کاتکاں سبز و گلزار انت، جاگہے کاتکاں بر و بیوان انت۔ کاتکیں ما داں کٹن ء کورا، آتکگیں گنجیں سالگانی ء بور مئے ایزا بانزلاں ڈاریت۔ بستا من ببری بزیں سایا، میر جمال ہان من چرگا دیتا، ہیر حوال دات و ہیر حوال گپتا۔ میر جمال ہانا چو منا گوشتا، ہو ہنو مٹھا بنگلیں ورنا، بیا کہ تئی دوستا نوک کتا دوستے، کرگزا شپدرنگے کتا نوکیں۔ چو منے مٹ و جیہلیں مردے، توبہ پہ شاہانی شکاریاں۔ چرگا نیلنت راہگداریاں، راہگداری و عاشقیں مردن۔ من دلا گنتی انت کتا نوکیں، من پدی پادان چداں گڑتاں، آس داں چوٹیا کڑو بیتاں۔ جان منی سندھی نرمگاں ستکا، دل منی بازیں وزتاں کپتا، کہ اے نوا دروگی دژمناں بستا۔ میر جمال ہانا اشکت و گشتا، مل منی ببری بنا بوتکا۔ من وتی ملا چابکے رپتا، کاتکاں داں کندی ء تڑو گیراں، کہ گنداں من دوست ء ہالو پیرا۔ من کہ اے وتیریں شپی پاساں، نی کہ من کلانی ردا کاتکاں، دوست منی کٹی ء سرا واب انت، دستی گوں آپتی ء سرو چیر انت۔ پروتاں بک و بانکر انت ایشاں۔ من وتی نیام سندا ملوکیا، زہ سریں تیری پہ گچین کشتیں، دوست ءِ کٹ ءِ پادگ ءَ اشتیں۔ بانگہا پادے گندی مئے تیرا، دوست ءُ من ٹورانی سرا دیتا، مارا پہ دروتانی کتے ہتا، آزریں یارانی گشگ انتا۔ یبر مہلنج ءِ منا درد انت، من وتا ازماتی نشہ کارتا، کشتا نیاما تیغ ہراسانی، گڈتاں کلی کار گشادانی، دست گوں بائیاں شتے جہلا، دیم من بر ءُ بیدہاں داتا، اے منی بالادا جنات جولے۔ میر جمال ہان ءِ للویں جانا، ما ءُ ہر دو بے نصیب باتیں، گندگا کاتکن جن مگیمانی، باز پہ پول ءُ باز دروانی۔ بیگاہا کئیتیں مرد بزرگانی، چے ترا بیتا زال کہیبانی؟ اے جنے مڑکن دعا کنت تیغا، کپتگ ءُ پال بیتن ڈگارانی۔ بوجاں من کل ءِ نیامگی چوڑا، بنداں گوں دراجدارا کڑی ئیگا۔ تنگہیں توکانی بلندیا، دیروا یک دست نلوڑیناں، بارگیں چٹے من گورا شیپاں، ساہا پہ بینگی دوڑواں کشاں۔ واجہ دوران مری ءِ منتا۔ شرپنداں، اش ات مئے مرچیگیں دیوان۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔